تمام مل کر محبت عقیدت پیارے آقا امام الانبیاء علیہ الہیت و الصلاۃ والسلام آپ دی بارگاہ سو انور دے اندر درود و سلام دا نذرانہ پیش کر صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ مدینے مدینے دیکھ جو روے مدینے وسلم علیک یا بڑے ہی محبت نال ذوق نال شوق نال محفل پاک دا اہتمام کیتا ہے چونکہ اج دی رات بخشش دی رات ہے خالق کائنات نے ارشاد فرمایا کہ جیڑا بندہ آج دی رات رو کے گڑ گڑا کے میرے کو معافی مانگے گا میں اس نو ضرور پر ضرور معاف فرما دوں گا تو اس واسطے آج دی رات بڑی عظیم رات ہے اس دے اندر ساری رات ہی نوافل دے اندر گزارنا چاہیے اور اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر رو کے گڑ گڑا کے دعاؤں منگنی چاہیے جیڑی بھی نیک حاجت ہوئے گی اللہ تعالیٰ اس نے پورا فرمائے گا تو اس واسطے درود پاک جدو بھی کیا جاوے درود پاک باواز بلند پڑی جاوے کیونکہ درود پاک ایسی چیز ہے کہ خالق کائنات نے پیارے محبوب نے ارشاد فرمایا کہ جیڑا بندہ خلوص نیت نال درود پاک پڑے گا قیامت والے دن میں اس دی ضرور پر ضرور شفاعت کرا گا تو کوئی زبان خاموش نہ رہے بلند آواز نال پڑھ لو صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ
کلام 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 ہرے کرشن ہرے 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 قبر وچ کم آوے گا نارا کملی والے دا اکیل بھائی بڑی محبت نال نارا لگوا رہے سن نارا رسالت سالت سالت تسی بالکل ہی بڑی سلو آواز نال بڑی مٹھی آواز نال نارا جواب دے رہے سے اے تے قبر وچ کم آوے نارا وے جڑا تسی بالکل مدم آواز نال اے تے گج بج کے نارا لگانا چاہیے اونچی آواز نال کرو نارا رسالت قبر وچ کام آوے گا اے نارا کملی والے دا قبر وچ کام آوے گا اے نارا کملی والے دا کوئی زبان خاموش نہ رہے بلند آواز نہ پڑھ لو قبر وچ آوے گا اے نارا کملی والے دا قبر وچ کام آوے گا اے نارا کملی والے دا کدی دوزخ نہیں جا سکدا دیوانا کملی والے دا کدی دوزخ نہیں جا سکدا دیوانا کملی والے دا اپنی زبان کھولی او ہن کہہ دو سبحان اللہ جدوں پوچھنا نکیراں نے نبی دی ذات دے بارے او جو وی عاشقاں لوڑا اے نارا کملی او جو وی عاشقاں عاشقاں دے واسطے واسطے کہ نبی دے پاک لنگر وچ نبی دے پاک لنگر وچ خدا رکھیاں شفاواں نے ہن تے کہہ دو سبحان اللہ یار مزہ نہیں آ رہا آ رہا آ رہا محفل دی رونق دوبالا ہو جاتی ہے اچھی آواز کرو سبحان اللہ پھر کہو سبحان اللہ نبی دے پاک لنگر وچ خدا رکھیا شفاواں نے میں جو کھانا میں جو پینا اے سارا کملی والے دا میں جو کھانا میں جو پینا اے سارا کملی والے دا کدی دوزخ نہیں جا سکدا دیوانا کملی والے دا صاحب دی نظر شیر کر رہا ہوں او نا دے گھر دے وچ یارو کدی تنگی نہیں آ
ਸਕਦੀ ਜਿਹੜੇ ਮਿਲਾਦ ਕਰਦੇ ਨੇ ਸਲਾਨਾ ਕਮਨੀ ਵਾਲੇ ਦਾ ਜਿਹੜੇ ਮਿਲਾਦ ਕਰਦੇ ਨੇ ਸਲਾਨਾ ਕਮਨੀ ਵਾਲੇ ਦਾ ਜਿਹੜੇ ਮਿਲਾਦ ਕਰਦੇ ਨੇ ਸਲਾਨਾ ਕਮਨੀ ਕਬਰ ਵਿੱਚ ਕੰਮ ਆਵੇਗਾ ਇਹ ਨਾਰਾ ਕਮਲੀ ਵਾਲੇ ਦਾ ਹਜ਼ੂਰ ਦੀ ਹਾਲ ਤਸ਼ਰੀਫ ਫਰਮਾਏ ਅਹਲੇ ਬੈਤ ਤਸ਼ਰੀਫ ਫਰਮਾਏ ਅਹਲੇ ਬੈਤ ਦਾ ਵੀ ਜ਼ਿਕਰ ਜ਼ਰੂਰੀ ਹੈ ਕਬਰ ਵਿੱਚ ਕੰਮ ਆਵੇਗਾ ਖਰਾਨਾ ਕਮਲੀ ਵਾਲੇ ਦਾ ਕਬਰ ਵਿੱਚ ਕੰਮ ਆਵੇਗਾ ਕਦੀ ਦੌਲਤ ਨਹੀਂ ਜਾ ਸਕਦਾ ਦੀਵਾਨਾ ਕਮਲੀ ਵਾਲੇ ਦਾ ਅਲੀ ਹਸਨੋ ਹੁਸੈਨੋ ਫਾਤਿਮਾ ਦਾ ਸ਼ਾਨ ਕੀ ਪੁੱਛ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਪੰਜ ਦੀ ਬਾਤ ਕਰਦੇ ਸ਼ੀਰ ਹੈ ਉਸ ਵਾਰ ਕੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਅਲੀ ਹਸਨੋ ਹੁਸੈਨੋ ਫਾਤਿਮਾ ਦਾ ਸ਼ਾਨ ਕੀ ਪੁੱਛਨੇ ਬੜੀ ਹੀ ਅਜ਼ਮਤਾ ਵਾਲਾ ਘਰਾਨਾ ਨਾਰਾਏ ਤਕਬੀਰ ਨਾਰਾਏ ਤਕਬੀਰ ਨਾਰਾਏ ਤਕਬੀਰ ਨਾਰਾਏ ਰਿਸਾਲਤ ਨਾਰਾਏ ਰਿਸਾਲਤ ਨਾਰਾਏ ਹੈਦਰੀ ਉਲਾਮਾਏ ਅਹਲੇ ਸੁਨਨਾ ਉਲਾਮਾਏ ਅਹਲੇ ਸੁਨਨਾ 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 ਤਮਾਮ ਦੋਸਤ ਅਹਬਾਬ ਉਲਾਮਾਏ ਕਰਾਮ ਦੀ ਜ਼ਿਆਦਤ ਕਰੋ ਔਰ ਬੈਠ ਜਾਓ ਕਬਰ ਵਿੱਚ ਕੰਮ ਆਵੇਗਾ ਘਰਾਨਾ ਕਮਲੀ ਵਾਲੇ ਦਾ ਉੱਚੀ ਵਾਲਾ ਪਾਲੋ ਕਬਰ ਵਿੱਚ ਕੰਮ ਆਵੇਗਾ ਘਰਾਨਾ ਕਮਲੀ ਵਾਲੇ ਦਾ ਕਦੀ ਦੌਲਤ ਨਹੀਂ ਜਾ ਸਕਦਾ ਦੀਵਾਨਾ ਕਮਲੀ ਵਾਲੇ ਦਾ ਕਬਰ ਦਾ ਖੌਫ ਨਾ ਆਵੇ ਉਹਨੂੰ ਕਬਰ ਦਾ ਖੌਫ ਨਾ ਆਵੇ ਵਿੱਚ ਕਬਰ ਦੇ ਨਾ ਘਬਰਾਵੇ ਕਿਹੜਾ ਜਿਹੜਾ ਕਫਨ ਤੇ ਲਿਖਵਾਵੇ ਮੈਨੂੰ ਕਰ ਪੰਜ ਤਲ ਦਾ ਕਬਰ ਤੇ ਤਖ ਦੇ ਲਾਉਣਾ ਮੇਰੇ ਕਬਰ ਤੇ ਤਖ ਦੇ ਲਾਉਣਾ ਤਖਤੀ ਤੇ ਲਿਖਵਾਉਣਾ ਮੈਨੂੰ ਕਰ ਪੰਜ ਤਲ ਦਾ ਪੰਜ ਤਲ ਦਾ ਮੈਨੂੰ ਕਰ ਪੰਜ ਤਲ ਦਾ ਪੰਜ ਤਲ ਦਾ ਮੈਨੂੰ ਕਰ ਪੰਜ ਤਲ ਦਾ ਕਰਾਨਾ ਕਮਲੀ ਵਾਲੇ
कमली वाले जाते हो